ونات مريض حير الطباب، يبي يلقى دواه وحار كل الطب ما فاده. أنا يا ونتي ونات مريض حير الطباب، يبي يلقى دواه وحار كل الطب ما فاده. توالت به ظروف البهذله وتقطعت الاسباب، ومن حر المواجع والمتعب زادت انكاده. تشوفه كل يوم عند دكتور يطق الباب، ولا شافه طبيب قال فيك ازعاج بزيادة. تشوفه كل يوم عند دكتور يطق الباب، ولا شافه طبيب قال فيك ازعاج بزيادة. يبي يلقى علاج الليل مرض مسكن لهاب، عسى الله يقشعك يا مركز ما فات رواده. 3 سنين ولا ما بقلبه وضعها مرتاب، تشوم حلته واليوم كذ يحقق مراده. 3 سنين ولا ما بقلبه وضعها مرتاب، تشوم حلته واليوم كذ يحقق مراده. بكى مما بحاله يا خلايق لين راسه شاب، ولا فاده ترداد الونين ولا توجده. ودمعه فوق خده من عيونه حاضر سكاب، ولا سال أحد عن حالته قال الألم عادة. ودمعه فوق خده من عيونه حاضر سكاب، ولا سال أحد عن حالته قال الألم عادة. عليك اشكي ظروفي يا عظيم الشان يا وهاب، يا من بمرك يزول الضيم مهما طالت بعده. ومن يشكي عليك الحال يا رب الملا ما خاب، ولو كثرت على قلبه ضغوط الوجد وكباده. ومن يشكي عليك الحال يا رب الملا ما خاب، ولو كثرت على قلبه ضغوط الوجد وكباده. عليك الله يساعد يا البلا كم فيك من اتعاب، نحوس اللي تصيب وتحرم من دوحة سعادة. نحوس اللي تصيب وتحرم من دوحة سعادة. يا ونتي ونات مريض حير الطباب، يبي يلقى دواه وحار كل الطب ما فاده. أنا يا ونتي ونات مريض حير الطباب، يبي يلقى دواه وحار كل الطب ما فاده. توالت به ظروف البهذله وتقطعت الاسباب، ومن حر المواجع والمتعب زادت انكاده.